السلام عليكم ورحمة الله وبركاته، شكرا شباب الشاطبين، وياكم اخوكم عمر. رجعنا لكم فيديو جديد ومقطع جديد عن مباراة برشلونة اللي بدت هسه ضد ليون، اياب دور الثمن النهائي من دوري ابطال اوروبا هنا بالكامب نو. النتيجة الذهاب مثل ما تتذكرون عفناها 0-0، نتيجة تخدم ليون. فريق ليون فريق جدا خطير، فريق ليون اللي يلعب بخطة 5-3-2، رجع فقير اللي ما لعب ذيك اللعبة، يلعب بديباي دومبيلي بالهجوم، برشلونة ارثر راجع لها، وبالاضافة لان اليوم يبدي بكوتينيو. مباراة أبد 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 مو سهلة، أبد مو سهلة، صعبة للفريقين برشلونة والليون. إن شاء الله يعني نتأمل إنه برشلونة اليوم تعبر، لأن صراحة محتاجين إنه نعبر ونقدم ونروح بأدوار بعيدة كلش، لأنه دا نقدم موسم يعني نوعا ما زين من ناحية الألقاب 3 زين، okay. لذلك بس اذا عجبكم مقطع لا تنسوا ال like واشترك بالقناة وفعل جرس التنبيهات اذا يهمك محتوى ال reaction، وخلينا نتابع المقطع، وكل التوفيق للفريقين، كل التوفيق لبرشلونة، وخلينا نشوف يا رب. يلا يلا، لا لا لا، ليش هيك يا كوتينيو؟ حلوة حلوة، بداية زين، بداية زين يا ولد، بداية زين. يا عيني يا عيني، خرب يومك خرب يومك، تمنيته يدور يدور، كانوا اثنين فارغين، كانوا اثنين فارغين. شوف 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 هاي اللعبة، شوف الورا شوف الورا. يا ساتر يا ساتر. اوه يا الله يا ولد ما يسدد. يا عيني يا رب. ضربة جزاء، ضربة جزاء صحيحة، ضربة جزاء يا عمري. ايه ضربة جزاء. اذا رجع للفار ما يحسبها، اذا رجع للفار ما يحسبها، ما يحسبها، ما يحسبها، ما يحسبها. اذا رجع للفار ما يحسبها. يا عمري جلدي يا ميسي. بالعقل بالعقل بالعقل، خلاص. اي 1-0. اي 20 دقيقة مثالية من ضغط، من استحواذ، من هجمات مرتدة، بس صراحة ما ادري جزاء، ما ادري. يا عمري يا عمري على الاحتفالية. شوفوا اللعبة والله، شوف. حلوة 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 يا ليو، حلوة. بانينكا بانينكا حلو. اي 1-0 يا ولد. اي let's go. اكثر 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 اكثر. 5 دفاع ومرتبك. اكثر اكثر اكثر. لا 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 لا. الله شاهد، الله شاهد، راد يوقف قلبي على هالهزمة. برشلونة دفاع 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 دفاع، رحمة على اهلكم دفاع، ما نريد جول. يا عيني يا الله، شلون ما شوف اللعبة، شوف شوف اللعبة، هي من بدايتها حلوة، من الباص حلو مالتها. شوف إيه. يا عمري انا صرت خايف من التسلل، من التسلل. يقول لي ما احتفلت، اقول لك ايه من التسلل، عبالي تسلل، عبالي رفعت الراية، رفعت الراية يا عمري. ايه وكوتينيو يقول يا الله يا سواريز، يا الله يا سواريز، يا الله يا سواريز. بالعقل اليوم كله عقل وتكتيك. فالفيردي الاسطورة فلفل اليوم، اليوم فلفل، اليوم ده يبدع. اي ما بيها تسلل، ما بيها، ما بيها. حلوة جول معنوي، جول يفيد بشكل معنوي كلش كوتينيو، خصوصا كوتينيو، خصوصا كوتينيو. اي ثانية عمري. اي شوف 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 سواريز، شوف الفوتة، شوف شوف البلدوزر، شوف البوستريرو. زين عيني. اي زين زين يا ولد. اي لا لا يا معود، مو هي الهجمة. يلعن ابو الانترنت وابو ال lag. هاك شوف، هو هذا الملخص يصير هيك بيه تقطيع يا ولد، اعذرونا يعني ملخص شوي يوقف يصير بيه lag، تدرون ملخص بعد يعني ملخص. يعني واحد منزل 20 دقيقة فيديو يقول لي مبين ملخص، ملخص هم يصير ترى بي يعني lag وتقطيع عادي، لا تتفاجئون ما دام بالعراقي لازم لازم. إيه. يا الله سواريز، سواريز قول انتهز، انتهز يا حمهلك يا عيني يا سواريز. طبعا رجيت راسا على الهجمة من ليش ما لعبها على هاي الزاوية؟ حلو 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 ما يخالف. بكي بكي يا الريس يا عملاق. حلو حلو هاي حتولي. يا عيني عد. حلوة هذه الهجمة يا ربي هشي. يلا يا الله يا الله، هجمة من البداية مرتبة حلوة، ضغط يطلعوها وبي حلو حلو. بس جول ثالث يجي قبل نهاية الشوط الأول، أقسم لكم إن النتيجة كبيرة تصير. خرب يومك ليش؟ لا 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 لا، ارجعوا يا بكي. لا يمود مو الهجمة. صفر الحكم. اذا نهاية الشوط الاول برشلونة متفوق بالطول وبالعرض، بالطول وبالعرض، نتيجة واداء. صراحة ليون فريق يعني صراحة مو سهل، توقعت مباراة اصعب، بس برشلونة اللي دا يصير الحلو بيه انه محضر للعبة الصح ومنطي اهمية دوري ابطال اوروبا هالسنة اكيد هواي هواي هواي، لدرجة انه بالدوري من تشوفه غير، وبال يعني بالدوري ابطال اوروبا شيء ثاني. فاتمنى هذا الشيء يكون شيء ايجابي ونقدر نوصل به النتيجة حلوة. شوط اولي ينتهي، ننتقل بكم على شوط ثاني. okay شباب، شوط ثاني بدأ حاليا. شوط اول مثل ما عرفتوا ومثل ما شفتوا تركناه بتقدم برشلونة 2-0 عن طريق ضربة جزاء عن طريق ليو ميسي، والجول الثاني عن طريق كوتينيو بعد لعبة حلوة وباص من سواريز والدخلة مالته. 2-0 مهمة نوعا ما شبه سهلة صارت، بس ناقصها جول، ناقصها جول يخلي الامور خلاص تنتهي رسميا. 2-0 اكثر نتيجة اكرهها انا بحياتي. okay فبس صراحة اداء برشلونة حلو، شوط اول ضغط استحواذ، كل شيء سووا، كل شيء سووا. فبس مثل ما قلت لكم ناقصنا هذا الجول وبعدها الامور كلها تصير حلوة. okay فبس اذا عجبكم المقطع لا تنسوا ال like واشترك بالقناة وفعل جرس التنبيهات وخلي تتابع المباراة يا شباب. يا عيني ايه ايه لا طل. يا الله، خفيفة كان لحق لها، حرامات والله. زين زين، حلوة حلوة من ارثر، راد جزاء بيها، بس ما ينطي جزاء، يعني صعبة لا مو تكون حالة قاسية. مشت مشت يا حكم، المفروض سواريز يمشي بيها، يفتحوا له الا يطبس، هو راسا انطبع، حيث حتى المدافع قبل ترجمها، قبل عرفها. يا الله يا معودين، شفت المرتدة شلون تطيح عن حظ؟ يا ساتر من الركنيات والعرضيات وكل شيء كل شيء. تخوف تخوف، في لعبات تخوف والله. 2-0 النتيجة مو سهلة. شو وقت يجي جول ثالث ويريحنا عاد؟ خرب يومكم. الله هسه اللعبة كلها لحظ، يعني صاعد فوق كتبه، هاي شلون مو فاول زين؟ مال لينجري، مال لينجري. شوف شوف شوف، صعد عليه كتفه، شلون هاي مفاول؟ خرب يومك. ما يطيح حظنا غير هذا التهاون، ما استغلوا الفريق كله طلع، ما استغلوا مرتدات زينة. حسبوا الجول، حسبوا الجول، وهسه كل هيك توتر صار مو بانصاف. راح يعطي باص، يعطي باص. مشت النوبة وياهم. خرب يومكم، خرب يومهم من الحظ يقلب. لا يا كوتينيو، لا تسويها over على الجول ولا هي صعبة. والله هسه راح تجي دقائق سم، دقائق سم مو دقائق ليش. خرب يومك. خرب يومك. بعدها قفلت هاي لازم. طبي! دا اسوي بالبث، البث كفرني من ورا ال lag والتقطيع، جيت لقيت ميسي دا يراوغ ويحطها. طبي ايه، طبي ايه، اعصاب صارت اللعبة. سي والله دا اسوي بالبث، دا اسوي بالبث، البث واقف هاي ال lag. شوف الاعادة، شوف شوف الاعادة، شوف شوف لمهم اثنيناتهم بحركة وحدة، والطب غصب غصب غصب، الطب غصب، الطب غصب، الطب غصب غصب. غير كذب هذا الحارس، حرام كذب. صارت عنده توقعات ما متوقعها. حلوة يلي، حلوة يلي، منو غيرك اللي ينقذنا، غيرك اللي ينقذنا بهيج الظروف. معقول هاي جول؟ هسه احلى شي تطلع جول واحلى شي يجي جول، قال لك ها عمر صباع ملخص، تعرفها؟ شو؟ هي انزين انزين. يا عيني يا عيني، مرتدة مرتدة مرتدة، لا تضيع بربك، لا تضيع يا رب ما تضيع. بكي. يجي الريس الرابعي. بالليل اللي يشجعون ليون، مشجعين ليون وغير مشجعين، بيكي يقتل مشجعين ليون وغير المشجعين. اي يا عمري اي، يجي جلد جلد. واحد هسه يقدر يرتاح ويشرب نسكافيه مالته بكل برودة اعصاب ويقول خلاص. شوف ميسي، شوف كل الطرق تودي ذا ميسي، كل الطرق من ميسي تودي ذي جول. شوف الباص، شوف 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 شوف، جولين و assist، خرافي خرافي يا اخي، هذا البني ادم خرافي. خلاص اعطيني ميسي اعطيك بطولة. اي يا عمري، اي يا بكي، اي يا الريس، جول هيج جول رب الراحة هذا. واخيرا جول رابع يا شباب، الراحة هيج ترجع هيج القلب، يعني تخيل بالدقيقة 70 انه قلبك كان هيج خايف من جول ثاني يجي مليون، ودقيقة 80 مرتاح. يا الله، تسديدة يا ولد يا ولد يا ولد يا شتيك، ويا ولد يا فقير على التسديدة. انتبه يا معود، يا معودين. فيدال هيعود التتشبير. يلا يا ليو، يلا يا ليو، يلا يا ليو، يلا الهاتريك، هاتريك ليو، هاتريك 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 يا عمري يا دمبلي. حتى دمبلي اخذ فيهم نصيب، حتى دمبلي اخذ نصيب. اي جالد، اي خمسة، اي هنا خمسة خمسة خمسة. احنا متعودين بهذا الملعب نجلد خمسة بأي فريق، ابيض اصفر اي شيء. خلاص كفو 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 كفو، خمسة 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 يا عمري، خمسة. الوضع صار easy، very easy. حلوة دمبلي ترى ما قصر بيها. بوم يا حبيبي جول. شوف ميسي، ميسي يا اخي هذا ايش قد جولين واسيستين، خرب يومك، ما تقول وين تريد توصل. هاي هذا ما يشبع والله ميسي. عجبتني ردة فعل المشجع هذا ابو الدنبك. اذا يا شباب واخيرا تخلص مباراة الاياب بعد اداء برشلونة اللي سوت اللي فكرت بفالفيردي. مشكلته مدرب نوعا ما يخاف، خواف، قال لك نلعب على المرتدات، وشي صح وعندك اسلحتك، بس صراحة كان سلاح ذو حدين اما ينجح او لا، لانه ليون انتفضت بالشوط الثاني، سوت اداء خرافي، قولت جول، ضوج برشلونة هذا الشيء. جول ثالث ميسي وال lag اللي صار بالبيت، جول ثالث ميسي شيء اللي دخل عمر ال lag، المهم جول ثالث ميسي فتح الامور كلها، زاد الطين بله الرابع بكي، اجى ديمبلي اخذ بيهم نصيب خامس، 5-1. صراحة النتيجة حلوة، بس مستقبلا قدام فرق مثل يوفي، مانشستر سيتي، ايا كان، المفروض برشلونة ما تلعب بهالطريقة اللي لعبت بها الشوط الثاني، لان راح تكون نتيجة جدا كارثية. المهم نفوز اليوم، فوز اليوم يعني باكر عود الله يدبرها. okay، فبس ليلة حلوة، عاشت ايديهم، ما قصروا ليون وبرشلونة. مبروك العشاق برشلونة، hard luck العشاق ليون، hard luck العشاق ليون. okay، وافهم بعد يعني ما ادري. okay، فذلك بس ميسي دائما الموقف، دائما الحل، دائما القدوة. وقعت الهاي ميسي صراحة يغار، اي ميسي يغار، انا اقول لكم ميسي يغار. ميسي ضارب راح شاف رونالدو قال واذا باليوفي انا هم اريد اقول قول 2 و 6-2، يعني باعتبار ساهم ب4 اهداف رسميا، وهو دائما بال form. okay، فبس هذا اليوم اللي كان عندنا. سلامكم عمر قناة جلسة، اشوفكم على مقطع ثاني باذن الله، مع السلامة. I know that you like it like that. I wear designer, check the name on the tag. White fox fur on my jacket. Excuse me, that's a